يا رب انصرنا على هذه الكلاب، يا رب انصرنا على هذه الكلاب، يا رب انصرنا على هذه الكلاب. حبيبي استسلموا بقى، خلاص عددكم عم ينقص بالآلاف. راح تنقرضوا. هذه أرض يهودية وستظل أرض يهودية، ومثل ما قلنا من البحر للنهر. وهذه يلي تبعكم يلي تسمونها فلسطين تنتهي للأبد، وستظل دولة إسرائيل. هذا ما أرضكم، هذا أرض جدودنا وجداد جدودنا، وسوف ننتصر عليكم إن شاء الله. هذا حلم بالنسبة لكم، هو راح ينقلب كابوس كبير. هذا ما حلم. وين العرب؟ وين العرب؟ وين العرب؟